Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Welcome back everyone. माशाल्लाह लास्ट और फाइनल सेगमेंट और मैं फ़ौरन कॉल्स की तरफ चलता हूँ. अस्सलाम वालेकुम. सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू. नाजरा जी खैरियत से हैं? अल्हम्दुलिल्लाह, आप कैसे हैं? अल्हम्दुलिल्लाह जी. कहाँ से सबक है? आयत नंबर 20. हाँ, बकरा 20. जी जी स्टार्ट कीजिए. अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम. बिस्मिल्लाहिर रहमानिर रहीम. यकादुल बर्क़ु यख़्तफ़ु अबसारहुम कुल्लमा अضاء लहुम मशौ फ़ीहि वइज़ा अज़लम अलैहिम क़ामू वलौ शाअ अल्लाहु लज़हब बिसमइहिम व अबसारिहिम इन्नल्लाह अला कुल्लि शैइन क़दीर. या अय्युहन्नासु उअ्बुदू रब्बकुमुल्लज़ी ख़लक़कुम वल्लज़ीन मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून. الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين. فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين. وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون. إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين. الذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك هم الخاسرون. Okay, Jazakallah ji. 28 next time. जी इंशाल्लाह. Okay, Allah Hafiz. Thank you. Next call. Assalamu alaikum. वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू. बड़ा उस्ताद जी बिल्किस जी कौन आयत? जी 168. 168. أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. إنما يأمركم بالسوء والفحشاء وأن تقولوا على الله ما لا تعلمون. وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون. ومثل الذين كفروا كمثل الذي ينطق بما لا يسمع إلا دعاء ونداء صم بكم عمي فهم لا يعقلون. يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناهم واشكروا ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون. إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله فمن اضطر غير باغ وعلى آد فلا إثم عليه إن الله غفور رحيم. إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم. أولئك الذين اشتروا الضلالة بالهدى والعذاب بالمغفرة فما أصبرهم على النار ذلك بأن الله نزل الكتاب بالحق. إن الذين اختلفوا وإن الذين اختلفوا في الكتاب لفي شقاق بعيد. ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغفرة ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بأهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون. Okay, Jazakallah. Okay, 117 next time. She had to go. Seemed something wrong there with Bilqis ji to me. Wallahu alam. Allah make it easy. Next call. Assalamu alaikum. Wa alaikum salam beta ji. हाँ जी, मिसेस बीवी कहाँ से?
بیٹا جی سورۃ بقرہ 101 نمبر 101 نمبر آیت. جی 101 نمبر. Right, 101. Let's do 101. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. وَلَمَّا جَاءَهُمْ. بیٹا جی 101 آپ نے کہا. وَلَمَّا جَاءَهُمْ رَسُولٌ مِّنْ عِندِ اللَّهِ مُصَدِّقًا لِمَا مصدق لما. ذرا اونچی آواز سے. مصدق لما. مصدق لما. رسول من عند اللہ مصدق لما. مصدق القاف پہ تنوین دمہ ہے جی. مصدق لما. مصدق لما. نہیں مصدق دیتے کہ میں ایک دفعہ پڑھتا ہوں پھر آپ ریپیٹ کریں. ٹھیک ہے. ٹھیک ہے بیٹا جی. اوکے. وَلَمَّا جَاءَهُمْ. وَلَمَّا جَاءَهُمْ. نہیں میں نے وَلَمَّا نہیں کہا. میں نے کہا وَلَمَّا. وَلَمَّا جَاءَهُمْ رسول من عند اللہ. رسول من عند اللہ مصدق لما معهم. مصدق لما مصدق معهم. مصدق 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 لما معهم. لما معهم. نبذ فريق من الذين. نبذ فريق من الذين أوتوا الكتاب. كتاب الله وراء ظهورهم كأنهم لا يعلمون واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان. وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر. وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا. حتى تا کے اوپر فتح مقدرہ کھڑا زبر. حتى يقولا. أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر. چلو یہاں پر ختم کرتے. ٹائم بھی ختم ہے. اب یاد رکھیں فَيَتَعَلَّمُونَ آئندہ سے. اوکے اوکے بیٹا جی. اوکے. اللہ حافظ. نیکسٹ کال. السلام علیکم. السلام علیکم. اور السلام. جی ایم خانم. جی بلا سے جی الحمدللہ. ہمیں الجن سورہ الجن. کون سی پارہ؟ 29 سپارہ. سورہ نمبر 72. ہاں تو کن آیت 9 نمبر 9 آیت. سورہ جن آیت نمبر 9 پلیز. جی. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَأَنَّا لَا نُدْرِي. وَأَنَّا كُنَّا. 9 تو نا ہے جی منغا من مسٹیک. تو 9 ہوئلو. وَأَنَّا كُنَّا نَقْعُدُ. جی. وَأَنَّا كُنَّا نَقْعُدُ مِنْهَا مَقَاعِدَ لِلسَّمْعِ فَمَنْ
فمن يستمع الآن يجد له شهابا رصدا وأنا لا ندري أشر أريد بمن في الأرض أم أراد بهم ربهم رشدا وأنا منا الصالحون ومنا دون ذلك كنا طرائق قددا وعنا ظننا أن لن نعجز الله في الأرض ولن نعجزه هربا وعنا لما سمعنا الهدى آمنا به فمن يؤمن بربه فلا يخاف بخسا ولا رهقا وأنا منا المسلمون ومنا القاسطون فمن أسلم فأولئك تحروا رشدا وأما القاسطون فكانوا لجهنم حطبا وأن لو استقاموا على الطريقة لا أسقيناهم ماء غدقا لنفتناهم فيه ومن يعرض عن ذكر ربه يسلكه عذابا صعدا وأن المساجد الله فلا تدعوا مع الله أحدا وأنه لما قام عبد الله يدعوه كادوا يكونون عليه لبدا. Okay, so next time ayat number 20 Surah Jinn. जी दुआ वालेकुम जी next caller अस्सलाम वालेकुम. वालेकुम अस्सलाम रहमतुल्लाहि बरकातहू. जी मिसेस मलिक. हाँ बिल्कुल ठीक ठाक. कहाँ से हैं? जी मैं मिसेस मलिक. हाँ मिस मलिक कहाँ से हैं? सूरत बकरा मेरा ख्याल 30 25 थी या 30 थी, याद नहीं. यहाँ से शुरू करा दें. 25. जी प्लीज. जी आप लिख कर रख लीजिए, ठीक है, ताकि याद रहे. अच्छा 25 का मतलब ये है वबश्शिरिल लज़ीना आमनू. जी ठीक है ना. स्टार्ट कीजिए 25 बकरा. स्क्रीन पे आ जाए प्लीज. हाँ स्क्रीन पे लाते हैं जी, और नज़दीक भी लाएंगे जी. मेहरबानी. औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम. बिस्मिल्लाहिर रहमानिर रहीम. यहाँ से शुरू करूँ. फ़इल्लम तब अपने 25 कहा ना जी. तो 25 वबश्शिरिल लज़ीना. हाँ बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वबश्शिरिल्लज़ीना आमनू वआमिलुस. आइन को लंबा ना करे. वआमिलुस स्वालिहाति अन्ना लहुम जन्नातिन तजरी मिन तहतिहल अनहार. अनहार नहीं अनहार. कुल्लमा रुज़िक़ू मिनहा मिन समरातिर रिज़्क़ा क़ालू हाज़ाल्लज़ी रुज़िक़ना मिन क़ब्लु वअतू बिही मुतशाबिहा वलहुम फ़ीहा अज़वाजुम मुतहहरा वहुम फ़ीहा ख़ालिदून. इन्नल्लाहा ला यस्तहयी अन यदरिबा मसलन मा बऊदतन फमा फ़ौक़हा फ़अम्मल्लज़ीना आमनू
فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل لام لمبا نہیں ہے يضل به كثيرا ويهدي یہ جو ہے نا کا ایکسٹرا یہ نہیں ہے قلقلہ نہیں ہے ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين الذين ينقضون اخفاء ينقضون عهد الله ہاں یہ غلط ہے قلقلہ نہیں ہے عہد اللہ من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك هم الخاسرون كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون. ہاں تو آئندہ آپ لکھ لیجئے 29. تھینک یو بیٹا جی, تھینک یو. دعا میں یاد رکھیے مس مالک, پھر آپ سے بات ہوگی انشاءاللہ. That's all I have time for today. جزاکم اللہ وحسن الجزا to everyone. آج اس پہ QMQ قاعدہ میمورائزیشن قرآن پہ حصہ لینے کے لیے, and we will continue شام کو آپ کے بچوں کے ساتھ, ٹین ایجز کے ساتھ, ان کو بھی ترغیب دیں, ان کو بھی کہیے کہ وہ دیکھیں, سنیں, یاد کریں اور کالز کریں. Tell your family friends. صبح کے ٹائم پہ وہ کالز کر سکتے ہیں, ہمارے ساتھ سیکھ سکتے ہیں, and they should call. دعا میں بہت یاد رکھیے. انشاءاللہ شام کو پھر ملاقات ہوگی آپ سب سے. السلام علیکم.